منڈیاں تاں اساں بہت ساریاں تکیاں ہوسن، جروراں نی وی تکیاں ہوسن، اس تو بعد لکڑی نی تکی ہوسی ہے، اٹھاں نی تکی ہوسی ہے۔ پر اے جیڑی منڈی لگی نا جی، اے لگی ہے سبزی اور فروٹ نی۔ اس منڈی وچ اساں کی ملی سکنا ہے جی مٹر، ٹینڈا، کھیرا، گاجر، گوبھی، پالک، آلو۔ عوام نی کوشش یہ ہے کہ منڈی سو جتنا فائدہ اٹھایا جائی سکنا نا جی، او اٹھایا جائے۔ اے تروڑے نے تروڑے جائی رہے۔ اے کس واسطے جائی رہے؟ اے جائی رہے مال ڈنگراں واسطے۔ منجی واسطے۔ غریب اور امیر برابر کھانے پئے۔ امیر اور غریب۔ برابر ہانڈی چنڈی۔ دوئے سبزیاں کھانے پئے۔ دوئے سبزیاں کھانے پئے۔ اور کیا ریٹ ہی کھانے پئے۔ اور انہاں چیزاں نی کوالٹی تساں آپو چیک کری سکنے ہو۔ ساڑا بھرا بریڈنگ ہے، یو کے تو آیا ہے۔ یہ میں پچھی رہیا انہاں کولوں، اے ساڑے بیگ نا راز کیا ہے؟ اے راز نہیں بائی رہے۔ یو کے تو آئے بھائی۔ راز کیا ہے جی، بس پیسے بائی جاؤ، کمائی جاؤ۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اور ساری خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تا۔ تا اس ویلے میں موجود ہاں جی پلاٹ نے ایریا، بیک سائیڈ پر اتھاں رونقاں چیک کری گھنیاں ہوسن کہ اتھا اج کل لگی ہوئی ہے جی منڈی۔ منڈیاں تاں اساں بہت ساریاں تکیاں ہوسن، جروراں نی وی تکیاں ہوسن، اس تو بعد لکڑی نی تکی ہوسی ہے، اٹھاں نی تکی ہوسی ہے۔ پر اے جیڑی منڈی لگی نا جی، اے لگی ہے سبزی اور فروٹ نی۔ نا دیہاڑیاں وچ ڈڈیال وچ سبزی اور فروٹ نے پے وے رولے۔ اے ماشاءاللہ اساں چیک کری گھنو جی عوام نی گیدرنگ، عوام اتھا آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ پار ہی پاپے کی بھیڑی پے۔ ماڑے خیال انہاں نے کوئی ریٹ فکس نہیں ہوئی رہے آپس وچ۔ تو ماشاءاللہ جی، ماشاءاللہ اس نی ڈڈیال سٹی چ ضرورت بھی ایسی ہے۔ مہنگائی کافی زیادہ ہوئی ہوئی ہے تے غریب بندے نے بس نی گل ہی نہیں ہے۔ اے اساں چیک کری گھنو جی، عوام نی گیدرنگ، ماشاءاللہ عوام اتھا آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ تے اے سارے چاچا ہوری ماڑے خیال اتھے ہی ہونے دیہاڑی۔ منڈی میں کرائی، سستی کرائی۔ سو کرائی ہے؟ ہاں۔ پھر تو مبارکباد ہے۔ ہاں، مبارک۔ عوام آئی رہی ہے؟ عوام آئی رہی ہے تو زیرو پر کری اڑیا مال رات پار۔ مفت؟ مفت ہے، مفت۔ ٹھیک کرو ہے۔ جاؤ۔ پچھا تو کوئی نہ ہے۔ پچھا تک سو پھر مار ہی ہے۔ چاہیے نسی جاؤ۔ چاہیے نسی جاؤ۔ ظاہر ہے جی، چاہیے نسو دا، پچھا تکسو تو پھر مار ہی آ نا۔ عوام آئی، اپنے کہڑے علاقے چوں آئی ہے، تروڑے نے تروڑے جائی رہے۔ اے کس واسطے جائی رہے؟ اے جائی رہے مال ڈنگراں واسطے۔ منجی واسطے؟ کیا گرمی کرنی منج؟ ٹھڈیاں کرسو اسی کی۔ اتنی سبزی سستی ہوئی کہ لوگ ڈنگراں کی سبزی کھلانے پئے۔ ہاں، فروٹ نہیں کھوالنے پئے۔ اور سناؤ، کیا ناں ہے پاپے نا؟ ماڑا ناں اخلاق۔ کس جگہ سوں؟ تروٹا رانا۔ تروٹے رانا۔ تے اے منڈی چ اج سنا بھی آیا؟ جی جی، اے سارا ماشاءاللہ ٹھیک ہے ماڑا اپنا۔ اپنا۔ ماڑے خیال بیکری چ بھی کافی اضافہ ہویا ہے۔ ہاں، ماشاءاللہ۔ پہلے تو تساں اس طرح ہونے سو، اج کل تساں بیگ پائے ہوئے گلیاں وچ۔ ہاں جی، کیا کریے جی؟ اس بیگ نا راز کیا؟ انگلینڈ جانا سی، میں ہوں ڈکیا نے۔ انگلینڈ جانا سی؟ ویزے نے پیسے۔ انگلینڈ سے لوگ کتھے اچھنے بیگ پائے تا اے۔ اے ہن جلیا سی، اساں ڈکیا اس زورے۔ پکی گل ہے نا؟ ہاں، اے مال نہیں بک، اس تو بغیر بکنا۔ اے نا مال خالی ہویا تے کل انگلینڈ پہنچیا ہویا ہے۔ بارے ہن بیگ اساں چھپاساں اس طرح، اور کیا کراں؟ بیگ لواؤ اس طرح۔ پونڈ اس اتھے ہی کٹھے کری گھندے تے پونڈ کٹھے ہوئی گئے نا، جگہ لبھن نہیں گیا تے منڈی کسا چلسی آ پھر؟ منڈی والا کم اس تو بعد اوکھا آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اج جناب کیا بنی رہیا تھوڑا؟ اج اساں منڈی نی ویڈیو بنائی رہے ہاں۔ سنتا سی کہ کوئی ڈڈیال شہر وچ منڈی لگی ہے۔ اچھا۔ تے اتھے اساں آئے ہاں، ماشاءاللہ ریٹ بھی کافی گھٹ ہے۔ اے حاجی مسعود دی کمال ہے جی، حاجی مسعود دی۔ حاجی مسعود نے لوایا؟ ہاں، حاجی مسعود نا پاپے والے نی کمال ہے۔ اے منڈی کیا روزیاں چ بھی رہسی ہے یا؟ اے رہسی، اللہ نی مہربانی نال۔ غریب اور امیر برابر کھانے پئے۔ امیر اور غریب۔ برابر ہانڈی چنڈی۔ دوئے سبزیاں کھانے پئے۔ دوئے سبزیاں کھانے پئے۔ اور کیا ریٹ ہی کھانے پئے۔ تو باقی پاپا، میگی باؤ ہے، کیا ریٹ چلی رہے نا سبزیاں نے؟ ریٹ سارا کچھ سستا ماڑا بھرا۔ گوبھی دینے 200 نی 5 کلو دینے آں، گاجر 200 نی 5 کلو دینے آں۔ اس تو بعد بند گوبھی 150 نی 5 کلو دینے آں، گانگلو 150 نا 5 کلو دینے آں، مٹر 100 روپیہ کلو ہے، 200 نا 2.5 کلو دینے آں۔ مین کہ اکثریت جیہڑیاں چیزاں ہیں یا او دھڑی نے حساب نال، 150 نے حساب نال لبھیاں پیاں۔ سستیاں سیلاں، سیلاں۔ اے سیلاں؟ لوگ 5 5 کلو کھڑنے پئے، کلو کلو لا چکر ہی کوئی نہیں۔ تو فروٹ نی کیا صورت حال ہے؟ فروٹ بھی ٹھیک ہے، فروٹ اساں مناسب لایا ہوا۔ کیلا، مالٹا، امرود کیا ریٹ بکی رہیا؟ کیلا، کیلا 200، 300، 150، 100 روپے لایا درجن کیلا۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، اساں چیک کرو جی۔ مالٹا 200 روپے لایا ہوا۔ ہر چیز مناسب ریٹ ہی ہے اور اساں کی دھڑی چ ملی رہی ہے تقریباً 150 وچ۔ اور سارا اساں چیک کرو ہے، اے ساری سبزی تازی ہے۔ اے مال روز ہی اچھنا ہے؟ ڈیلی، ڈیلی جی، ماشاءاللہ۔ تے روز ہی بکی جانا ہے؟ ہاں، الحمدللہ۔ اے ساڑا بھرا بریڈنگ ہے، یو کے تو آیا ہے۔ یہ میں پچھی رہیا انہاں کولوں، اے ساڑے بیگ نا راز کیا ہے؟ اے راز نہیں بائی رہے۔ یار کیا ہے جی، بس پیسے بائی جاؤ، کمائی جاؤ۔ ٹوپی جیڑی ہے مانگمی، پٹھانی لائی۔ خالی ٹوپی پٹھانا نی ہے۔ مانگمی ہے۔ باقی سارا کچھ اپنا ہے اصلا۔ پھر ٹھیک ہے، باقی اپنا ہونا چاہیے نا۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ انہاں بھی بیگ بایا ہویا۔ یو کے سے جیڑی عوام آئی رہی ہے، اسپیشل انہاں بیگ کول رکھیا ہوا ہے۔ بالکل جناب۔ اس بیگ نا راز کیا ہے؟ اس بیگ نا راز کیا ہے؟ یہ جناب یو کے والا بیگ نہیں ہے، یہ اتھے نا پاکستان نا بنیا ہوا۔ اساں پاکستانی ہاں، آزاد کشمیر نے ہاں، اس نے نال محبت رکھنے ہاں، اتھے نے رہنے والے ہاں۔ بیگ نال محبت ہے؟ جی؟ بیگ نال محبت ہے؟ بیگ نال نہیں، اس دھرتی علاقے نال۔ زمین نال، اس حلقے نال، تساں نال، عوام نال۔ اج کدھر آئے ہوئے؟ اج کدھر ہے؟ اساں جناب یہ عوامی خدمتگار ہاں۔ اے مسواکاں دینے آں، لوکاں کی آنے آں، دند صاف کرو، نبی نی سنت کی زندہ رکھنا۔ یہ سبزیاں انشاءاللہ سستیاں ہوئی جاسن، ہن کورا پینا پیا تے تھوڑا کنی دا سٹور کری کنو۔ اے کورے نی وجہ سے سستیاں ہوئیاں؟ کورے نی وجہ سے۔ کورا شورا پینا پیا، نالے پچھے جنہاں نوں وافر مقدار بھی جنہاں آ گیا۔ اے نہ بارش ہونے نی وجہ تو ہونا پیا جی، اے سستیاں۔ تو بارش ہی مہنگیاں ہو جاسن۔ جو ہی تو پھر تو مانو ڈاؤن ہوسی نا۔ اساں ایسے روزیاں کی سستا لبسی، تو سب پہلے روزیاں ہی سستا ہے۔ روزے سستا ہے، جس طرح ہونا آیا۔ ہاں، بالکل۔ تو تھلا جاسی۔ اے زیرو لیول پر ہے۔ سارے انکل ہور خریداری کری رہے۔ انکل جی، کیا خریداری کیتا نے؟ کیا خریدیا نے؟ جناب، یہ آدمی کوئی گھڑی خریدے۔ کس ہے؟ یہ بندہ ہے 400 روپے۔ اس منڈی چ تساں کی ملی سکنا ہے جی مٹر، ٹینڈا، کھیرا، گاجر، گوبھی، پالک، آلو، اور اس تو بعد مولیاں، پیاز۔ او پاپا نا سمجھا کہ او ملسی آ، او بیچنے والا آ۔ تاں باقی ادھر اساں کی فروٹ ملسی آ جی۔ مالٹا، سیب، کیلا، انگور، امرود، جیڑی ورائٹی نہیں نا اتھے، او وی انشاءاللہ بہت جلد آئی جاسی آ جی۔ کیا حال ہے پاپے ماڑے نا؟ شکر الحمدللہ، تساں سناؤ، صحت بھی سناؤ؟ دعا کری رہیا کرو۔ اساں اتھا چیک کیتا ہے، ماشاءاللہ منڈی چ رونقاں لگیاں ہونیاں۔ اج اساں تھوڑے لیٹ آئے ہاں کیونکہ شام نا ٹائم ہے۔ صبح جیڑیاں رونقاں لگیاں ہونیاں نا، آوازاں لگنیاں ہونیاں، ادھروں ایک آواز مارنا ہونا، ایک ادھروں مارنا ہونا، ادھر والا آخنا ادھر اچھو ہے، تو ادھر والا آخنا ادھر اچھو ہے۔ ادھر 150 نا بارا ہونا، ادھر 100 نا بارا ہونا۔ عوام بھی آخنی ہے کہ اساں کدھر جاواں یار۔ تو باقی اگر اساں آرام سکون نال انہاں چیزاں نے ریٹ بائی رہا ہے اور کہڑی کہڑی چیز ملی سکنی ہے؟ ہر چیز ملی سکنی، کیا چاہیے تساں؟ گوبھی بھی ہے ساڑے کول، مٹر بھی ہے، گاجراں بھی ہیں، ہر چیز سستی لائی ہوئی۔ کہڑے ریٹ ہی ملی رہے؟ ریٹ تساں کی مٹر لبھی رہی ہے 400 روپے دھڑی، گاجر 200 روپے دھڑی، بند گوبھی تساں کی 150 روپے دھڑی لبھی رہی ہے۔ تے موڑی تے اللہ خیر کرے جی، گونگلو تساں کی 150 روپے دھڑی لبھی رہی ہے، آلو 400 روپے دھڑی لبھی رہی ہے، پھول گوبھی 200 روپے دھڑی لبھی رہی ہے، ہر چیز سستی۔ مین کہ جیڑی کہ عوام اے چیزاں کھڑنی سی، ادھا کلو، کلو، 1.5 کلو، ہن دھڑی نے حساب نال کھڑی رہی ہے۔ پہلے دینے سن 600 روپے نی دھڑی آلو نی، ہن اساں لایا مال تے 400 نی دینے۔ 400 بھی، 350 بھی، آلو فرق ہونا نا، ریٹ ایک ہی ہے۔ پہلے آلو ہوا اسی ہے۔ پہلے جیڑی گوبھی دینے سن 750 نی دھڑی، ہن دینے پے 200 نی دھڑی۔ باقی اساں اے وی چیک کیتا ہے کہ اگر بازار کی منڈی لگنی ہے تاں اس نی کوالٹی جیڑی ہونی نا جی، او ڈاؤن ہونی ہے۔ اور انہاں چیزاں نی کوالٹی تساں آپو چیک کری سکنے ہو، ماشاءاللہ اچھی کوالٹی چ ہیں جی، کوئی کوالٹی چ فرق نہیں ہے۔ ظاہر ہے اے چیزاں سستیاں ہونیاں سن تاں کوالٹی انہاں نی ڈاؤن ہونی سی۔ پر اتھے چیزاں سستیاں ہوئیاں پر کوالٹی جیڑی ہے نا، او اوہے آ جیڑی نارمل تساں دکاناں جانے ہو اتھوں گھننے آ۔ اسلام آباد منڈی 120، 30 روپے درجن بکنا پیا، اساں 100 روپے لایا وا۔ کیلے نقصان کر رہے اس وقت۔ پیاز کتنا بکی رہیا؟ پیاز 500 روپے دھڑی۔ ویسے ریٹ ہی کیا ہے اس نا؟ پہلے 600 روپے دھڑی سی، ہن 500 روپے۔ تو اے جا سامان اچھنا ہے، روز ہی اچھنا ہے؟ یہ روز تازہ سامان۔ گڈی اچھنی ہے، ٹرک اچھنا؟ ٹرک، ٹرک۔ جیسا کہ پاپا ہور بائی رہے کہ اتھا جا سامان اچھنا جو، اور روز اچھنا، انہاں سامان جڑا ہے جو، اور روز چاں جایا ہے۔ نہ صرف اتھا انہاں مال ہے، بلکہ اس تو اگے پچھے بھی انہاں مال آیا ہے۔ اور گڈی ہے پیاز والی، آلوواں والی، گانگلو، گوبھی۔ میں اتھا تساں کی ہر قسم نی ورائٹی اتھا تساں کی ملسی ہے جی۔ پیاز کیا؟ 500، 500۔ سوا پیاز جی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کدھر پھرنے ہو؟ ایسے تکیا سا، سلام دعا کری سا۔ میں سمجھا منڈی کی تکیا نے آئے ہو۔ منڈی جناب، تساں پتہ ہے کہ برادری بہت مس پئی رہی ہے عوام دی۔ سانی برادری چھائی وی ہے اس ویلے۔ الحمدللہ۔ رونقاں لوائیاں ہونے۔ اور صحت بھی ٹھیک ہے۔ دعا کری جاگو۔ ہن کوئی تروڑا رکھو نا وچ گانگلو والا، کوئی مولیاں والا۔ گڈیاں اساں واپسی رکھساں جی۔ اپنا مال ہے سارا کچھ۔ اے سامان نہ صرف ادھر بکی رہیا، بلکہ پارلی سائیڈ وی تساں چیک کرنے ہوسو، اتھے وی اے منڈی لگی ہوئی ہے، نہ صرف اتھے لگی ہوئی ہے۔ تساں اگے چلے جاؤ، اتھے پار چلے جاؤ، اتھے وی منڈی لگی ہوئی ہے۔ تو اگے تساں چلے جاؤ، اتھے وی منڈی لگی ہے۔ مین کہ اے منڈی جگہ جگہ لگی ہوئی ہے جی۔ پتہ نہیں روزے کول آئی رہے یا کیا۔ اور جیسے ہی انہاں نی منڈی لگی نا، انہاں پاپیاں گلیاں چ بیگ وی بانا شروع کری گھندے۔ کیونکہ پیسہ اتنا ہوئی گیا نا، اتنا پیسہ ہوئی گیا نا کہ انہاں او پیسہ سنبھالنا ہی نہیں ہونا۔ انہاں واسطے انہاں کول رکھنے پئی گئے بیگ۔ بیک سائیڈ سے اساں نکلی تے اگے آئے ہاں جی، ماشاءاللہ اتھے وی تساں چیک کرو، رونقاں لگیاں ہوئیاں، پھل فروٹ سبزی اتھے وی بکی رہیا، تے عوام آئی رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، اپنی سناؤ۔ دعا کری رہیا کرو۔ اے بڑیاں آوازاں لگی رہیاں جی۔ آوازاں لگی رہیاں۔ اج جیہڑا میں شغل میلہ لگا ہوا ہے۔ سب پیکج لایا یا کچھ گھندا نے؟ بس لگے میں خرید و فروخت جاری ہے۔ پہلے چکھنے ہو پھر گھننے ہو؟ آہو یار، چیک چیک بندہ وا۔ کہڑی جگہ سوں آئے ہو؟ اساں ڈڈیال تو ہی۔ ڈڈیال سٹی سوں؟ جی ہاں۔ ڈڈیال پورا چھوڑی تے تساں اتھا آئے ہو۔ کی گھندا نے؟ کیا پسند کیتا نے؟ ٹماٹر؟ ٹماٹر بھی گھندے، باقی ہور چیزاں بھی گھنی۔ ہاں، اور کدھر کیا پچھے کیڑی؟ ہاں جی، اچھو نا چیزاں دیو نا باقی بھی۔ سبزی دیاں پوریاں ورائٹیاں اتھا موجود ہیں۔ لیکن اے باؤ ہے، کوالٹی کیسی ہے؟ کوالٹی بہترین ہے جی۔ کوالٹی خان ہور ماشاءاللہ بہترین ہے، ہر چیز نی اوکے ہے۔ پکی گل ہے نا، پاس کیتی نے نا۔ خان صاحب، انہاں نے ریٹ بائی رہا ہے۔ ریٹ بہت اچھے ہیں اور مناسب ریٹ ہیں۔ یہ آزاد کشمیر کے لوگوں کے لیے ایک تحفہ ہے۔ پاکستان سے جتنے بھی سامان آتا ہے، اچھا اور معیاری دام۔ میں بیسیکلی کشمیر کا رہنے والا ہوں، بیٹھک بلوچ میں میرے گھر ہیں۔ ٹھیک ہے۔ ہم یہاں کام کرتے ہیں اور اچھا اور معیاری سامان لوگوں کو پرووائیڈ کرتے ہیں اور اچھے ریٹ پہ، کوئی چیز اپ ڈاؤن نہیں ہے۔ عوام خوش ہے؟ عوام خوش ہے اور مطمئن ہے۔ کیا کہہ رہی ہے عوام؟ نہیں ہے، شکایت نہیں ہے۔ عوام تو ظاہر ہے ملا جلا رد عمل ہے، عوام کو تو ظاہر ہے ریلیف مل رہا ہے تو وہ تو لے رہے ہیں۔ پہلے عوام چیزیں لیتی تھی، وہ کہتی تھی اتنے چھوڑ دیں، اتنے چھوڑ دیں۔ اب بھی عوام کہہ رہی ہے کہ اتنے چھوڑ دیں، اتنے چھوڑ دیں۔ ہاں بالکل، ڈیفینیٹلی کہتے ہیں، بالکل اس میں کوئی شک نہیں۔ اب بھی کہہ رہے ہیں۔ اب بھی کہہ رہے ہیں۔ اور سامان بالکل معیاری اور ریٹ پہ دے۔ آگے ایسا بھی ہوتا تھا کہ اگر چیز کوئی سستی ملتی تھی نا، اس کی کوالٹی ڈاؤن ہوتی تھی، پر اس بار دیکھنے میں آ رہا ہے کہ کوالٹی جو ہے نا وہ بہت اچھی ہے۔ اچھی ہے۔ بہت اچھی ہے اور ریٹ بھی مناسب۔ مناسب ہے۔ اور چیزیں جو مل رہی ہیں وہ دھڑی کے حساب 150 میں مل رہی ہیں۔ 150 میں زیادہ چیزیں جو مل رہی ہیں نا، وہ دھڑی کے حساب سے مل رہی ہیں۔ حساب سے۔ یہ پھول گوبھی ہے، یہ ہم 200 کی 5 کلو بیچتے ہیں۔ جی۔ اس طرح کی گوبھی ہے، صاف ستھری ہے۔ ٹھوس، اور اچھی والی۔ یہ گاجر ہے، یہ گاجر ہم بیچتے ہیں 200 کا 5 کلو۔ مٹر 400 روپے کی دھڑی ہم دے رہے ہیں، 5 کلو مٹر دانے والا اچھا صاف سے۔ جی۔ اس طرح سے بہت ساری ایسی آئٹم ہے۔ ٹینڈا ہے، یہ 100 روپے کلو ہم بیچ رہے ہیں، 2 کلو 150 کا ہم بیچ رہے ہیں۔ یہ سامان کتنے دن کے بعد آتا ہے؟ ڈے ٹو ڈے آتا ہے ہمارا۔ ڈے ٹو ڈے آتا ہے؟ ہر دن میں گاڑی آتی ہے، ڈے ٹو ڈے۔ سامان جو چیز صبح کو ہم منگواتے ہیں وہ شام کو صاف ہو جاتی ہے۔ ختم ہو جاتا ہے یہ؟ نیکسٹ ڈیمانڈ رات پھر دوسرے دن آتی ہے۔ اس طرح کی سہولت یہ لوگ پرووائیڈ کر رہے ہیں۔ خان صاحب بائی رہے کہ سامان جڑا اچھنا ہے جی، اے روز اچھنا ہے۔ اے نہیں ہے کہ اگلا مال ختم ہونا تاں پھر اچھنا ہے۔ یا جے پاپے اچھنے رہن یا جے عوام اچھنی رہے، تاں مال ذرا روز تاں ختم ہوسی ہے نا۔ ہن اے پاپا اسپیشل آئے، تروڑے نہ کھڑنے۔ یہ گل ہے؟ جی، جی۔ تساں کوئی دکان رکھی دی ہے؟ جی۔ کیسی؟ الحمدللہ۔ کیسی دکان رکھی نے؟ یہ سبزی ہے۔ کیا جگہ؟ یہ۔ یہ آپ کی ہے؟ جی، وہ بھی ہے، یہ بھی ہے۔ میں نے سمجھا کسی اور علاقے میں رکھا ہے تو ادھر آیا ہے۔ جی۔ تو عوام کا کیسا رسپانس آ رہا ہے؟ بس عوام کا رسپانس یہ ہے، بس ہم ہمارے ساتھ تعاون کر رہے ہیں، ہم بس بالکل، ابر بالکل سستا لگا ہے، ہر چیز بالکل مناسب ہے۔ کوئی گزارش۔ کتنے دن ہو گئے ہیں یہ عوام کو دیتے ہوئے سہولت؟ یہ 4-5 دن ہو گیا۔ 4-5 دن ہو گئے۔ اس سے اور بھی بہتر ہوگا، اور بھی مناسب ہوگا۔ رمضان تک یہ سیل جائے گی یا؟ پورا مہینے چلے گی انشاءاللہ، پورا سال۔ اکثر دیکھنے میں آیا کہ جیسے ہی رمضان آتا ہے نا تو چیزیں مہنگی ہو جاتی ہیں۔ نہیں، نہیں، انشاءاللہ یہ ریٹ ہوگا۔ یہ ریکارڈ ہو گیا۔ بعد میں یہ آپ نہیں کہہ سکتے کہ ادھر سے چیزیں مہنگی مل رہی ہیں۔ انشاءاللہ منڈی میں انشاءاللہ آپ لوگوں کو جو ہے نا بالکل سہولت ہوگا۔ انشاءاللہ جی۔ اگے پاپا بائی رہے سن، اتھا امیر غریب برابر ہوئی گیا۔ اج کل امیر بھی سبزیاں کھائی رہے تے غریب بھی کھائی رہے۔ جی، جی، یہ بات۔ بازار چ رونقاں، اے ساریاں گڈیاں موٹر سائیکل جڑے رکی رہے نا، او اسے منڈی پر رکی رہے جی۔ اساں تک پاپا ہور بھی آئی گیا تروڑا گھنی تے۔ اس تروڑا وچ ہن تک کسا مال پینا ہے جی۔ پھر اساں نکلی تے اگے اچھنے آں جی، پرانی جگہ پر جتھے پہلوں منڈی لگنی ہونی سی ہے، اس جگہ پر اے جڑی منڈی لگی نا جی، اسے ریٹ ہی لگی ہے اور مناسب ریٹ ہی لگی ہے۔ اس جگہ سوں تساں کی، اس منڈی وچ تساں کی پالک، ٹماٹر، مٹر، گوبھی، گاجر، مولی اور اس تو علاوہ بند گوبھی، گانگلو، ٹینڈا، کھیرا، ٹماٹر، بینگن، پیاز، آلو اور فروٹ وچ سیب، امرود، کیلا اور جڑیاں جڑیاں ورائٹیاں ہیں نا جی فروٹ وچ، او تساں کی اتھوں ملسن ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، آپ کا فضل ہے۔ کیا نام ہے؟ ہمارا نام فواد خان ہے۔ بڑی رونقیں لگوائی ہوئی ہیں ادھر۔ بس، ماشاءاللہ، خوبصورت جنت کا ماحول ہے۔ ادھر تو منڈی پہلے بھی لگتا تھا۔ پہلے، رمضان سے پہلے بھی لگتا تھا۔ تو اب رونقیں ادھر کچھ زیادہ ہو گئی ہیں، جگہ جگہ منڈی لگی ہوئی ہے اور بولیاں چل رہی ہیں۔ ادھر بھی بس لوگ جیسا آتے ہیں، اس وجہ سے ہم سبزی کچھ سب کچھ سستا کیا۔ کیا کیا مل سکتا ہے یہاں سے؟ سب کچھ ملتے ہیں، فروٹ بھی ملتے ہیں، سبزی بھی ملتے ہیں، سب کچھ ملتے ہیں ادھر۔ کون سی چیز کس ریٹ میں مل رہی ہے؟ مٹر 80 روپے کلو ملتے ہیں، گاجر 50 روپے کلو ملتے ہیں۔ مولی 30 روپے کلو ملتے ہیں، گنگلو 30 روپے کلو ملتے ہیں، سب کچھ سستا ہی ہے۔ بازار کے ریٹ سے کتنا فرق ہے؟ 20-30 روپے فرق ہے۔ یہ منڈی آگے رمضان میں بھی چلے گی؟ انشاءاللہ۔ یا بس انہی دنوں میں ہے؟ نہیں، رمضان بھی ادھر پکا ادھر آئے۔ ادھر پکا ہے۔ تو عوام کا رسپانس کیسا ہے؟ عوام آ رہی ہے؟ بہت زیادہ، ماشاءاللہ، بہت زیادہ۔ میں نے آگے دیکھا ہے، ادھر سے عوام تروڑے بھر کے لے کے جا رہی ہے۔ ادھر سبزی سستا ہے، بازار میں بہت مہنگا ہے، اس وجہ سے سبزی تروڑے میں بھر کر کے لے کے جاتے ہیں۔ عوام کہہ رہی ہے کہ اب امیر اور غریب برابر ہو گیا ہے۔ ہاں، یہ بات بالکل صحیح۔ اب امیر بھی گوشت چھوڑ کے نا سبزی کھا رہا ہے۔ یہ بات بالکل سچ ہے۔ بالکل سچ ہے۔ سچ ہے، سچ۔ اتفاق کرنے ہو ساں، اس گل سے اتفاق کرنے ہو کہ گل بالکل 100% سچ ہے۔ بالکل 100%۔ تو باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، عوام آئی رہی ہے خریداری کرنے واسطے، انہیں کوئی تکیا ہویا؟ لبنے سی، ہاں۔ اچھا، مرغا۔ اتھوں مرغے بھی لبنے؟ نہ، نہ، اتھے خواہش ہو نا۔ ہاں، ہاں، ہاں۔ بلاکاں نہیں سکتی۔ اچھا، اچھا، ٹھیک۔ ادھر ہی عوام آئی ہے، ادھر ہی ماشاءاللہ عوام آئی ہے، خریداری کری رہی ہے۔ پاپے جڑے آئے نے جو بڑے بڑے دوروں آئے، ماشاءاللہ۔ پتہ نہیں ہن پنڈی سوں آئے، اسلام آباد سوں آئے، اس گلاں تو کون پتہ۔ خیر، پاپے ہوں پچھاں، پھر پتہ ہی لگسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ انس۔ کس جا سوں؟ ڈڈیال۔ ڈڈیال سٹی۔ خان صاحب، یہ بھی تکنے چاہیا کہ عوام ڈڈیال چھوڑی نا تو اتھے آئی رہی ہے۔ ادھر سب کچھ سستا ہے، اس وجہ سے سارا عوام ادھر آتی ہے۔ آلو۔ ہاں جی پاپے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں نا کیا؟ فرحان علی۔ کیا جا سوں؟ درونی تو۔ درونی سوں؟ اے نال ہی ہے۔ جی، جی، نال۔ تو اتھا کون کی لگی ہے؟ نہیں، اساں اتھے ہی اچھنے آں۔ اتھا تھئی ہے منڈی، پر اساں اتھے ہی اچھنے آں۔ کیا وجہ اس نی؟ بس اتھا تھوڑا سستا سامان ہے۔ تو اتھا بھی ہوسی نا سستا؟ اتھا مہنگا ہے۔ اتھوں اتھا جانے جی پٹرول لئی جانا تھوڑا۔ جی، جی۔ تو تساں اتھوں اتھا اچھنے جی پٹرول لئی جانا ہے۔ جی، جی۔ تو پھر بھی گل وہی بنتی ہے۔ صحیح ملی ہے ریٹ وچ؟ خوش ہو رہا۔ اس بعد اساں یہ بھی تکی رہے ہیں کہ اتھا جڑی چیزاں ملی رہی ہیں نا، اگے ایسا ہونا سی ہے کہ اگر سستی ملنی سی ہے تو کوالٹی چ فرق ہونا سی ہے۔ جی، جی۔ پر جنوں اس واری میں تکیا ہے کوئی کوالٹی فرق کونی ہے۔ فرق کونی ہے۔ او اس طرح ہے۔ جی سر۔ سب اساں نارملی گھننے ہیں نا دکاناں اس طرح۔ نال حافظ صاحب بھی آئے۔ جی، حافظ صاحب۔ حافظ صاحب کھانے ہو سن، درساں نے کھانے دا۔ درساں نے کھانے۔ روز بکرا۔ روز بکرا؟ ہاں۔ تائیں صحت ہے نا۔ ایسا آلو گنگلو کھانے رہنے ہو، تائیں حالت ہے۔ تساں بھی شامل ہوئی جاؤ انہاں نال۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تساں کوئی تکیا ہو لگنا؟ سکول چھوڑ کے مدرسے چلا گیا ہے؟ مدرسہ اچھا ہے پھر؟ سکھا گیا ہے۔ عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے، عوام فائدہ اٹھائی رہی ہے اس منڈی سوں۔ عوام اس منڈی سوں بھرپور فائدہ اٹھائی رہی ہے جی، بھرپور فائدہ اٹھائی رہی ہے۔ اس چیک کری سکنے ہو جی، عوام نا کتنا زیادہ رش ہے، کتنا زیادہ رش ہے۔ اے عوام نا رش سبزی منڈی پڑی ہے جی۔ اے ساری عوام آئی رہی ہے سبزی منڈی وچ، کیونکہ اتھا لگی ہوئی ہے سستی سبزی منڈی۔ عوام نی کوشش یہ ہے کہ منڈی سوں جتنا فائدہ اٹھایا جائی سکنا نا جی، او اٹھایا جائے۔ یہ جی رونقاں ڈڈیال شہر ہے وچ رمضان نے مہینے ہی لگنیاں ہونیاں یا منڈی چ لگنیاں یا۔ تو ماشاءاللہ اتھا عوام جڑی آئی رہی نا جو خریداری کرنے واسطے، بڑے بڑے ہی دوروں آئی رہی ہے۔ نیرے نی کہانی نہ تساں آخو ہے۔ عوام اتھا جڑی آئی رہی نا جی، او مچھاں کی وٹ دئی دئی تے، تاؤ دئی دئی تے آئی رہی ہے۔ ماشاءاللہ جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چاہ انجوائے کری رہے ہو؟ جی ہاں۔ اتھا میں آخنا فروٹ کھاؤ اور تساں چاہ پی رہے ہو تے۔ سر جی، یہ سردی چسکا نا۔ چاہ چس اپنی ہے نا۔ فروٹ کھا لانے؟ فروٹ بھی کھادا، چس آئی گئی۔ پچھا مالٹے کھادے، تساں، امرود بھی تساں کھادے۔ باؤ جی کیلے کھادے نے کوئی؟ ہاں، کیلے کھادے۔ تے مزے کھادے کیلے۔ تے چاہ نہ پینا پیا کہ کیلے کھائیے۔ انہاں کون کھادے مال لئی؟ نہ، انہاں کیلے نہیں کھادے نا، انہاں چاہ پر گئی تھی۔ تو باقی منڈی لگی ہے؟ منڈی ماشاءاللہ ٹھیک ہے۔ مستفید ہوئے ہو کوئی؟ منڈی کی انجوائے کری رہے، تکو رار پار میلہ لگے یار، یہ عوام ساری اس منڈی۔ میلہ جا لگنا نا خاص سویلا لگنا یار۔ ہاں جی، اے شامی جی میلہ نہیں پٹن ہونا، عوام جوش۔ ہن میلہ ٹھڈا ہویا ہوا۔ یہ تو کوئی میلہ تک، یہ بھائی ہوراں جڑے، یہ سب بڑے ڈیلر ہیں اس منڈی نے۔ میں بھائی نے کہ میلہ جا اتھا لگنا نا، سویلا لگنا، ادھر بولیاں لگنیاں ہونیاں، ادھر بھی لگنیاں ہونیاں۔ ادھر وچ بہو۔ منڈی پرا تساں سامنے اس وقت۔ اساں تو صبح تو گری شام تک اپنی ہوش کوئی نہیں، سودا تولی تولی تنگ آ گئے۔ پر جا سویلا جوش ہونا نا، اور شامی نہیں ہے۔ بالکل جی، بالکل سستی لائی جی، ہر چیز۔ سویلا بولیاں لگنیاں ہونیاں، ادھر بھی آوازاں اچھنیاں ہونیاں، ادھر بھی اچھنیاں ہونیاں۔ او ہن آوازاں نہیں آئی رہیاں۔ اس منڈی نے اونر سرکار۔ تھکاوٹ اتنی ہے جی، بالکل آواز نکلی نہیں پئی ہے۔ تیا بڑا پیا نا، ہن منڈی ٹھڈی ہوئی ہے۔ ہن منڈی ٹھڈی ہو گئی۔ ہن تک بڑا بیگ بھی بھرے ہیں نا۔ پاپا بھی آئے۔ اے ہن غسل کری تے آئے، تھکاوٹ انہاں کی ہوئی سی ہے۔ گجر برادری ٹھیکیدار ہیں۔ اچھا۔ انہاں ایک کم ہے، انہاں دی بڑی مہربانی ہے کہ انہاں اے منڈی جیڑی لائی ہے، تھوڑی سست پائی ہوئی ہے۔ اساں لوگ بڑے خوش ہاں انہاں پر۔ تے چیزاں بڑیاں جائز لبنیاں پیاں۔ اے پاپا ہور منڈی رمضان تک چلائی رکھن۔ ہاں جی، رمضان تو بعد بھی چلسی۔ پتہ تاں ہے، کیونکہ اکثر رمضان وچ چیزاں مہنگیاں ملنیاں آں۔ نہ، نہ، ٹھیک، منڈی ٹھیک۔ انشاءاللہ ہر چیز ویڈیو نے بعد لبسی، ہر چیز فری، فری، رمضان فری لاساں انشاءاللہ۔ پکی گل ہے نا؟ پکی گل ہے۔ ماشاءاللہ، یہ ہونا چاہیے۔ جی، گجر برادری نال تعاون کیتا جائے تاں کوئی آنے رمضان وچ فری آفر تساں زندہ باد۔ ایک باری اچھو ہے۔ فری سبزی ہے۔ ایک باری تساں اتھا اچھو۔ چھری جیڑی نہ رکھی ہوسی نا، او اپنی رکھی ہوسی ہے۔ او چھری جیڑی ہوسی نا، کھنڈی ہوسی ہے۔ 50 روپے۔ ٹینشن نہیں کرنی۔ 50% ڈسکاؤنٹ ہے۔ سارے ختم، چھریاں کھنڈیاں ختم، باؤ جی۔ یہ کیا بڑی تیز رکھو، اگلے پتہ ہی نہ لگا ہے کہ چھری پھری گئی ہے۔ چنگا مال۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، منڈی چ رونقاں لگیاں وا، عوام آئی رہی ہے، مستفید ہوئی رہی ہے منڈی سوں۔ کیاں کہ چیز سستی لبنی ہوئے، مناسب ریٹ ہی لبنی ہوئے نا، تو مستفید ہونا چاہیے۔ اساں چیک کری کنو، ماشاءاللہ رونقاں لگیاں وا، اتھا عوام آئی رہی ہے۔ نہ صرف پیدل عوام آئی رہی ہے، گڈیاں تے، موٹر سائیکلاں تے، ٹرکاں پر عوام اتھا آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ نہ صرف سبزی نی خریداری کری رہی ہے، بلکہ عوام کیلیاں نی خریداری کری رہی ہے جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بکی رہیا کیلا، کھائی رہے ہو سیب۔ اے کیا وجہ؟ سردی ہے، کیلا کھانا دل ہی نہیں کرتا، سیب کھانے کا دل کرتا۔ کیلا بھی ٹھڈا، سیب بھی ٹھڈا۔ ہن کوئی اتھا کشتے ششتے رکھو ہے، کوئی پستہ ہوئے، کوئی بادام ہوئے، ساپ پوئے نہ کھاؤ، پر جیڑی عوام اچھنی نا، انہاں کی کھوالو ہے۔ چھوارا، ہن سے چھوارا۔ چھوارا، ساری کیا حال ہے؟ صحت ٹھیک رہنی؟ راتی کتنے بجے جی بیچنے ہو؟ 8 بجے۔ 8 سوں بعد کتھا ہونے ہو؟ گھر۔ تے جیڑے گڈی کیلے ہونے ہو، ساتھ دے جانے ہو یا گھر گھنی جانے ہو؟ اتھے کھلانے۔ اتھے کھلانے۔ اتھے کھلائی جانے ہو؟ عوامی کون دینے ہو؟ عوام جیڑی اتھے ہے جو پیسے نے کدے ہے۔ سارے لبنے، پیسے دیساں تے پھر لبساں۔ ماشاءاللہ اتھا پاپے موجود سن، خریداری کری رہے سن، چل آؤٹ کری رہے سن۔ تے ویسے بھی آنے کہ انہاں نی برادری پار منڈی لائی ہے تے کندا کو جڑی نے؟ اپنی لائی بھی نہیں، اپنی ہے، اپنا مال ہے۔ اپنا مال ہے، ہن شامی اتھے ہی رہسی یا کھڑسن ہے واپس؟ ترپال مار۔ ٹھیک ہوئی گیا جی۔ کشمیری جے کرا شکر ہے، چوری بھی نہیں کرنے۔ تو کھسن یار، کھاسن ہی نا۔ باقی ماشاءاللہ، ماشاءاللہ جی، زمان چوک وچ رونقاں لگیاں ہوئیاں جی، سبزی آلیاں نیاں اور فروٹ آلیاں نیاں۔ جس عوام کے جا پتہ نہیں نا کہ زمان چوک وچ منڈی لگی ہے، وہ آئی جو ہوئی ہے دیہاڑے نے ٹائماں نال خریدی گھنو، سامان سارا بکی گیا تو مناسب ریٹ ہی صحیح نہیں لبن گیا۔ پھر تو آخسو ہے کہ اساں پتہ نہیں لگا سی، اساں پتہ نہیں لگا سی یار۔ میں صحیح بھائی رہے کہ زمان چوک آئی جو ہے، ہر چیز سنگ جی ملی رہی ہے جی، وہ مناسب ہی ریٹ ہی ملی رہی ہے۔ تو باقی اج اساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی کیا تو معاف کریا۔ تو بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔